isagoo u ku radinaya sheekh maxamed cabdi umal ayaa wuxuu ku qabsaday in sheekh maxamed niman iraaniyiina oo shiica ah ay ku dhaheen walaalaan nahay uu ka diiday. markaasay bilaabeen inay yidhaahdaan walaalaan nahay kanaan nahay war waxba walaalo ma nihine aan idinka cibaadaysta. marka bal idinku u fiirsada warkaan, niman walaalo raadinaya oo walaalow leh iyo nin diidan oo walaalo ma nihine na dhaafa. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون. الحمد لله الملك العلام والصلاة والسلام على خير الأنام وعلى آله وأصحابه الكرام. أما بعد وقيبتي لبيطبنات برنامج كرنقي كرباشك الشيعادة وحاجرت إن منك الشيعادة يعانكو ييهين الكذب المقدس إن يكبّن شيئا وحيابه أمن سيين سيئا وقدان داتكا نيكي جبرتي هيا قصو قادن إن برنامج كرنقي مانتا إن شاء الله ليك سار شير يسيدو كل حداتكو عصوبتا هي سبسكراب كاهل مامي جبرتي إساقا أكرر دين يا شيخ محمد عبد أمال أيا وحوكو قبصدي إن شيخ محمد نمن إيرانيين أو شيعاه أي كده هين ولالا نهي وكديدي wuxuu soo daliiliyey aayada quraana asagoo hoos ka xariiqay in sunnada iyo shiicadu ay yihiin walaalo. waxaa dhacday hadda ka hor anigoo safiya marwo dhexdeeda marayo dawaaf ku jira sacyiga ku jira oo buurta marwo korkeeda saaran baa iyagoo saddex bay dhinacyaha iga galeen carabji jaban bay ku hadlayaan marka markaasa waxay yidhaahdeen walaalaanna alaakh min weyn xageed ka timid arinku xageed ka timaadeen baan kuuri markaasay waxay yidhaahdeen muxuu ahay aljumhuuriya iraaniya islaamiyaankan nimid aadu waxa ka timid waan u sheegay. markaasay bilaabeen inay yidhaahdaan walaalaan nahay kanaan nahay war waxba walaalo ma nihine aan idinka cibaadaystaan kuyi xataa waxa weeye meesha xataa kugu baajin maaya. marka markaad dabinka soo gasho adoo miskiinoon fikirka aqooninaya waxay nimankan yihiin markaa intaas iska caadifooto lagugu soo dabo. wuxuu yidhi waxay dhaheen walaalaan nahay ar waxba walaalo ma nihin iga tagaan inaguu yiri. marka bal idinku u fiirsada warkaan, niman walaalo raadinaya oo walaalow leh iyo nin diidan oo walaalo ma nihin na dhaafa. yaa xag jira? ilaah baan idinku dhaariyey garta ilaah bay taqaanaa. yaa xag jira? ma nimankaa shiicada xag jira ee uu sheekhu xariifiin ku tilmaamay mise isaga diidan ee la idinka cibaadaysto ayaa maxay ahayde? yaa xag jira? haddaba waxaan fiirinaynaa kutubtii shiicada iyo culimmadiisii maxay ka dhaheen arrintan iyada ah. marka laga soo tago iclaamka waxa laga sheego, waxaan rabnaa manhajka iyo kutubta u qoran in aan baalarug ku sameyno oon bal fiirino. kitaabka ugu horeeya soo qabanayna waxaa weeyaan kitaabka la dhaho Almakaasib Almuxarama, uu iska leeyahay Alkhumeyni. Khumeyni waa Ayatullaahi Alcudma, shiicada ragga ugu waaweyn ee casrigii dhawaa weeyaan, waana nin uu aada u difaaco ninka la yidhaahdo Maxamed Cali Jabarti. imaamu Khumeyni raxmat ullaahi calayhi oo ahaa imaam weyn oo qarniga labaatanaad ah dadkii noolaa ka mid ahaa, ahaana nin shiici ah oo ah hogaamada waaweyn ee shiicadu ay ka dambeeyaan, ayuu wuxuu yidhi gaal buu ahaa kaafir ah, isagoo ku tuhmay inay faransiisku diyaarad kaga soo qaadeen Faransa oo Iiraan, bal ila daawada sida fooshtani u gaalaysiiyey ninka caalimka ah. haddaba wuxuu ku yidhi kitaabka isaga juska koowaad safxada 378 wuxuu ku dhahay وما اشتملت على الأخ لا تشملهم أيضا لعدم الأخوة بيننا وبينهم عليها حنت وحسكال لي أحاديث يا أخبار تكاه ليس ولا الكلام عين كرام لا محا من كره وعيري لا تشملهم يجا كم سوق اليوم أما أيا كم هل ليس لعدم الأخوة بيننا وبينهم صوت وح ولا التنماء ونقد حيسو النجا يا يجا دت كاس كلام مخالفين تا مجرا أيولي يعني. بعد وجوب البراءة عنهم كدي مركي واجب أن نقطيب إن لقبر النقضة إياجا وعن مذهبهم يا مذهب كودة وعن أئمتهم أئمة ذوذي مذهب ذوذي هرموت كودة وكجران أصحابتي طبعا. وعير كما تدل عليه الأخبار سيدي كتوسين يسوء حديثتي أخبار تلقوري أي مذهب واقتدته أصول المذهب وصوش المذهب كان أي كان سنسو سبحانه كحلت وعكل إياجا. ويمكن أن يقال أن هذه الرواية كرواية عبد الله بن سنان قال أبو عبد الله عليه السلام الغيبة أن تقول في أخيك ما قد ستره الله عليه وغيرها
مما فسرت الغيبة حاكمة على صائر الروايات، فإنها في مقام تفسيرها اعتبرت الأخوة فيها. فغيرنا مقصود كهل كوانك كدي مركو كسر نقاشي وكهلي آثار شيء يسول لما حمن كرو ولالك وحير أخوة عن محيطها قاس وحير. فغيرنا تدك عنا غير كينه نقص وحري ها ليسوا إخواننا ولا لهنا معهن وحن ماذا آخرين ميا كتبت ماذا آخرين ميا وحاقسب نقطي تاب الديل كذا إلا هلو ضد مسلم أو الدين الإسلام كأقول له أو فافية جعيلك إن حريستا إيوه حريرين تقرابضا إي حريرين تا ولا التنمو إي حوجين تا أنت وحا أقول لحي أمد الصوماليات إي ولا لنمضا يا سوتاد ديسي إنت عنا أخريي وحانا وكوقن عن ما أكن سوتاد ديسي مسا جاهل لما عيد ما شاء الله صوفر ديدا أو ولادك واحد كويسيطا وح قلد عيد كويسيطا وعليا يا خميني فغيرنا ليسوا إخواننا أنا غير كنا ولا لهن ماهن أيولي وإن كانوا مسلمين بها هذا إلى جسنا مرب بسيف عم ففاهم دونا يعني مسلمين في الظاهر وين لكن كفار في حقيقة الأمر عدمه إذا نوكيد دونا إن شاء الله تعالى كسر صعو وعير مركا بل الناظر في الأخبار الكثيرة في الأبواب المتفرقة لا يرتاب في جواز هتكهم والوقيعة فيهم بل الأئمة المعصومين أكثر في الطعن فيهم واللعن عليهم وذكر مساويهم عليه هاي تتكاس إلا عايو لا أفلقات ديو وحلق الشيغو لا لعنضو وحي ما أردت كم تهيبوا لي هاي وحيابه مهم كاه إبنان أي كم تهيبوا لي بل أئمة المعصومين تايا سيدة سمين جري أيو لي هاي تاسنا وحي ردو كنت هاي إسراني كان مقامي كاليتو وارتاو قهل لي وحان روا مركا كتاب كاس أيام مركا كتاب كلامات سوق قبلنا وحويان كتاب كان وحال له مجلس رياض المسائل وعايز كلا اللي رادوا الطباطباي سيد علي الطباطباي جزء كسيدات صفحة اللحدة هي سيدات عليه ودعوة الإيمان والأخوة للمخالف مما يقطع بفساده وعليه إن لده ضد كنا خلاف سوى مؤمنين أم ولا له النجا وأرين فساد نمذ إذا قد عيته وبنان كإتالب عليه وشك كجري والنصوص المستفيدة نصوص المستفيدة ده بل المتواتر المتواتر كا يقد عرف إدينس ظاهرة في رده وركاس إن ردنيس أي قعدة هي يولي مضافا إلى النصوص المتواترة الواردة عنهم عليهم السلام بطعنهم ولعنهم وأنهم شر من اليهود والنصارى وأنجس من الكلاب وعلي هاي وحين تصيد النصوص المتواتر كا إكلغسو وريي أيمدي معصومين تأيد إن أي دورين دات مخالفين توده لعندين كنا شيئين نكشر بدين يهود النصارى كنا نجاسيسين إيجا روح وحكا أمسن إيجا إنا كنا نجاسين يهود النصارى أدمار تكشر بدين تكحن توكل يدتو كا أمسن وحاندن كا أمسن ولالتن ما أنكو قرسنين إيمان إمومن ما أنكو قرسنين وحيتها ولالتن ما أتشيغيسو مركا وحن ماذا نعركن ميا مسبين عد أو كذب مقدسة أياد ممارسين نساء وضدك كو استعمال إساميها كتاب قصد حاد سوق أذنين وحاويان مناهج الأحكام وحاسك لميرزا القمي وحكولي صفحة كتن يسيديد السوق أعدين أيه إيمان محيو يقانا لمن كان إيمان أما مؤمن محيو يقانا وإي إلهي سبحانه وتعالى قرآن كمربضا وحكوب الرئي إن ضدك إسلامك لا إله إلا الله محمد رسول الله لا أي ولا ليهين إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون بإلهي محمد علي وحسود اللي شدي كهذا يصح إن ضدكم إسكو إلهيين مؤمنين إسكو دينيين وإحنا عصوك اللي تأه مركا وعلى وحان فيرين هنا محي إمام ويقانان علم ذو ديبانك سوق هذا هنا وذاتك وحليه أما الإيمان إيمانك أي كونه إثنى عشرية كونه إثنى عشرية وفق مرك اللي هي مؤمن وعمل صالح لو شرطين عيو وحويان بيقول إثنى عشري إيمان وحلقه وذا إثنى عشري حتى زيدين يضطك كرد المؤمنين ماهن فاعتباره إجماعي أصحابنا يعني أردت على اعتبار إيمانك ومعنى هذا أصحاب النظر إن بكو إجماعي ويدل عليه ما دل على بطلان صلاة المخالف وحان عدين أوه والدليل أسيئة حديث عدين إيسا إن روح عندنا خلافا سلا ديسو وحبك مجران أي تهيئ هل بعال يقول لسي
كتابك كلام سوق بنا إنه وحاقر إسلام خميني تحرير الوسيلة مجلد كوبات ودباتني سجال يعتبر في المصلي على الميت أن يكون مؤمنا نك ميت كنت كنا وحلو اعتبارنا إنه هذا مؤمن مركز وعيري فلا تجزئ صلاة المخالف فضلا عن الكافر روح عنا أنا خلاف سن صلاة دي سا وكنت كذو ميت جنازة وكنت كذو اعتبار ماله منا أنصحيسو منا الجود ميسو إسكت قال كي عادي جهاب مرك مؤمن كومي قانون إنما المؤمنون إخوة سيء وكنيسة لما كي إيران كي ماضي الدولة الخميني وأساسي كسرعة منهج كيسين الرئيين يدون كوفا فيها سيد ولا ولا لما كأقبل شيء خوي وعليه مؤمن كوا الناقة كلية شو مركز كتاب كليتنا وحويا المسائل المنتخبة وعايز كله فتاوى السيد علي الحسين السيستاني نك الحكم كيسة أدعي قوية عند الشيعة ومرجع هذا المتابعين شيء على بدن كذا وأنك هذا يتابع سيني هو يعني وعقول يا مركا شاف هذا اللي بعدين يكو وعقول يا الإيمان تقليد كوكا اللي يلا تقليدين كرا روح مرجع إلى تقليدين وعقول الإيمان بمعنى أن يكون إثنى عشرية إيمان كل شيء جيه وحويان روحين وهذا إثنى عشر على شرط هي إيمان بمعنى إيمان كاسو حوي إثنى عشرين وهذا يعني واحد إثنى عشر إهن مؤمن معه سيدا سيقوى مركا هدو عمل إعلام كي ورباهنت يشاكد بنت أهل ربعين لغا قضو يا وحال اللي هاي ولا لانهاي أنفسنا واسكن نفترنا ذي وحاويان وحال ربعين أقل بغفرته الباب كوبا لغضو كدب منهج كي غارو كوكتاكي أودميدي واسكو تاكتاي أتكو براروكتو ربعين أمكسو قدمو حال كان نس أيان ربعين أمكسو قبقبيو إن شاء الله تعالى إسلام كأن نقصه قال لا إله إلا الله محمد رسول الله والتوحيد كأن نقصه قال قفنا إنه سنحق ولا هين إنه قف توحيد سنة يؤسوم هي الصلاة هي وكبه قال بات ما دام قفك وقال يسينا يو وكأرك الدوية أما يصور لها ما دام دي كأرك الدوين تي ودي مذهب دوين تي ودي وضد دوين تي قال بات ناس كانوا يقولوا قريها بحار الأنوار ويسكل على المجلس مجلد كل إحنا اللي حاد صفحة أفراد وعليا فمن لم يكن إماميا صحيح العقيدة فهو كافر فهو كافر روحا إمامي أهين وإثنى عشرية إمامي إثنى عشر صحيح العقيدة عقيدة صح أهين فهو كافر وقع إحنا روح عنك أهين عقيدة صح أنا أهين والإمامي أهين هي وركي سوى محوى قال إنا مرنا برهالك أن قف إيه كارك تدوان إنه مسلم هذا وقف كستو إيه كارك تدوان وإي قالي سيني تكفير إيه حق جرني ماذا تفتع حقيت الله هالكاري تعالى حيث كالتين لغا إذا حق جرني مركا إيه أغلب ذي دواقان إيه إنا ذلاميات سميانا إيه مذلوميات ووح لغا يقانوا إيه غا أيه إيه كسو أسكنتي كتب توذن إيه كبو إحدو إنا حدنا داد كالي وكو إذا إيه ووحي دقان يوليه ويان هالكا وحا كسو مرتيوي إنا بين عدو شيقي كالعادة تيسيدا دقان كاوهبة شعارة ولكن ماذا اللي شيء جيو إن كتبته ذي المشايخ ذي مراجع ذي علماء ذي وحبك متجران كت المامع وح أنت كسر هذي اللي غير شيء جي إعلامك وبرنامج كليه لو جدا اللي هي إن الوسوق جيو لهو يبيه عقيدة ذا ده كينا قلب جدو فران كليه أي على جربا اليوم قد صدق